They found no weapons in the church. That's not true. Weapons in the church. حيزو ما يأتون دابلت سي نسو تايز خونزولو مالت بحيلو دي خأمنا دلي already دلاي فتحيه بحاسوت كروه بوزغ اللي فتح قنيلين كل هات دلاي فتح دبان ندلو سرعة كتالي ترحي إعلامات صبوا حسابي ونسخاتكم سي برجين حمدوس الدحر سرعة ملايس سرعة كم مستكلس أيد فلطوني لين سرحوا اللي من معي مهنتي اللي ومعمس سرعة في مين نحن أزجع بس حتيت ورد سراي خي خبر كان ورد تقراك تخبر أي تفضلنيها إنه تقراوي ورد حماسين يحوخ أخوهم دلوا ورد سراي يحوخ أخوهم دلوا أما أي تشحات إيرتراويان أو أديس أبابا ينور له بمولو تترارجو موطعت علبت النزي بمولو سود بشاشة يقول له نحن من قصتي تبعنا نقول استمرت حجين ولا دي خايع عقبالك خلي خيل بأقباو جن أكايدو مالت وحلل بزخنا من قد تردي خاسي نحن إيرتراوي بولكي تصل بحري بلان كابا جميع مادي نحن هزبنا توسعينا نبني نمبر هزبنا توسع يكون الجليوي نجيتها ترجو قراسو سلطان لمقلاطر يفلقال نتهزب خيركم نسخهم قوم عين السبكات يسبخوا كابنتهم مرار حزاربهم نتهزب خيرهم إذا أشهد يوم قاع أدب جور والقوم ما حبر سبتقرأ برد حجوس هوا وريس ندقنا بيت كريستيان آتي يقدس علىكم سلام تعنا هذا اللي كما ياللهم كما يتقنيو كبرات فتوات تختاتلتي شدن رياكتس وان انهون لو معنتون كم تلمود بحدش فيديو تراخيمنا لنا مالتيو أبنا لو معنت فيديو ندسوم قديات كم زلو خوينهم حدش سنحر دعوكم نز channel زي سبسكرايب قوروا وعيكم نزا channel حوات واو يس نبارات نزخونكم ساعات انتخاتات لتنايز channel دما نتبوني هانت رئيتوتات أزي اندي زمسكن مالتيو سلازي نامنا لو معنتي رئيتوتات كنكركل ناسي حانت رئيتو لا نرخبا مالتيو لازي نرأيا هارغو ولدو مالتيو شدن ودي بلح من اسيخا سلام فقرن زرد أكا أبنتا ومن اسي بعال مولو لبونا أتصلو بتعامينا لندقكا نفتوكا يغني اللي كبرتي هذا اللي بتعامي إذا مسكن بتعامي خمسة زبالة رئيتوتات هانات زخون رئيتونا بحكي بزح جزية سميع يفلتن كله درجات موزحاتو تمن اسي ولدو تبرزي إذا الله مالتي سلازي بتعامي زجر بريتو مالتيو نعيب وجني ماي حناسي سمع شدن سنجليل أيتخون أبيت كريستيان يترف كارا تنكون أنت تنحى نتهاجرنبر نبرجيد محمد زملكات هيكونن نبرجيد عدوى بخميك ملكتهم يخل اسكمل لسلي سأل أي إلكا بزقمت كياسب أبجزون الحنتو دلاي ونتقمت بخمي ملكتك خنقتلهم مسكد ناس بخران فاسن تخراخيلهم نايلكا سمع ذربا كون يخليو أبجزا دلاي كقمت نقتلك هذا اللسب بخمي سأل على عيبولو زوم أدقن حمدوس قداميو بخمسي تكلاخيلو منا إلكا زربا خالو ديو نورامات مخانوم جن بخميك مفلت نافلوت أوخا جن شدن زخونة نبرت مقتل مسارحي كم زي نبرة تا إسرائيلاويت انبتتكم أبت يدي برس كيدا زرزيرا الله Weapons in the church. No, that's not true. The church, the police searched the church, which is thought to be a supporter church. They found no weapons in the church. That's not true. Yeah, but I know even here I know the church are supporters of the government. سلازي حجيت أنا أنت أجر نزولوت يدي برس مالت بحيلو دي خمنا دلين نسانا حق أكاد يا خم تعن توزو نوقع على أنا حنا مالت يونس حجي زخونة حتينا متين ويك مسارح تات حد ويبن سيلات قلت أم الله مالت يوزي أمبوم الأمري في الجلا زخون وكل نجر نحرد أحيسكا ويك أزم وقت الجلا تقيم كشجري يمزول زلوا مالت جن حيزو ما يعتون دابلت سي نسو تايز خون زلوا مالت بحيلو دي خمنا دلي أوريدي كبرون فتون حوي ما حناسي الكات صحيف كذا الله ويحفتي مالتيو سلازي زوم سبات زياتهم أبيت كريستيان أتي قمتو بزي قدس برجيد محمد يكون أتيون تحجبر كيدو نفوت أخونتات يلنجن تروتع أبهلا بخمزي مجمرتها فتحي كمزي المرققات كمزي كقال مهناتو فتح وقت كون يجبك نحرد أن فتحتك على سلها وينك تمبر زلو قال أي فتحي لنا قمت أنا جرجن بسمع بسنيتن تقالوا سقال سكوات زي هالو جن نخيت الرداد أو على إيفنت الرداد إخا we agree to disagree ولوتهم فرنجي بخمجون كتقصل تخليخات ما برسال أنا موداتا زغم زل حساب جن حلنا اللبن تتصوع عنا كان حلنا اللب خانون حويس كان تتجبر بتعمل صبغ يزول ما الاختار لنا مالتيو مسيح ترى حبيب كان أي مسرح عدل تزقات ممكن كنت صح تدخل بديس ولا تاي ياو
بسنك حد سبعتس لهم تندلين خلي كأن هذا إيرترا تبديل ليل حسب بز السرعة بزنا سرعتنا نحن لله مسند أوان معنا تنتني بناي سولين صار حلو من معنا مهنتي اللي ليل حسب وانا قاي أقرأ مباح لك لأني ويدا سلام من أنا و يا ويقرأ تعيلها أنت اللي ما تقول ده الحشة نجر صبغيو حسابا نايزا نشتلي حفتي استرد أخوه بأقباب يتردي الله زلخو مالتي بتعم دس بالحساب كاهبا التهزبي بدو الهزبيو التهزب من بديل وزبل بزحات ديفينيشنات مغمى زلقي تبادل لنا بحصيرو مالتي امبر استغاحسنا يزخصبنا يا نغير يلن لان بعلتنا وانت تبادل لنا توم سرعات تابكلتنا زلو خا بديلو ميمنه هزب نخلتيو مالتيو تزي بدلو نيرم توحده نمتعراقو تزي دخمو ويكا تزي تسخعلهم نزي مباسو جن نوحي عرتات كود نيرم يمالتي بفلاي كلتا غزي سلسته غزي ناو تتملس كازوت نغر اي نبرنيو سلت حفتنا خا باغباب غير اغليصاتو سنط مالت مس كل حيبر كاسرح زغليو مالتي طورنا لي خونس تمرت لمعات صراح نفطرو العدل تلفتر لينسرحوا اللي من معات مهنات يلي ومع مس سرعه في مين احنا زغا سلام سينونا نعو كيطفانا السرعه زي كيطفانا ديرترا زلو اب اسمرا اب عدهالو زلو قبل عدهالو كيطفانا سلام زبال يلن أحواتنا أبني وحواتهم يسووا أبي كم زلوا أي فلتنيو أب تقرأي تسويهم ديوم أبي كم زلوا أي فلتنيو قال أبوتاتهم آياتاتهم بعد درو عب تحت مريض سفيرهم بعد بتودد عب تحت مريض سفيرهم دقوم كان أبن داماتهم هجرات تحت مريض سفر له حجي ود حجي حدا غزي كم ده زبوله يزقبر بعد ود حجي بعد حدا زلوا مالتيو امين كا تامنو ما يتخلن ويكا تزاربو زلو زربا ግን ሓደ ሰብ በአግባቡ በቲ ንሱ ዝመስሉ ሓሳቡ ክገልጽ እንተፈቲኑ ጽቡቕ ኢሊ ኣነ ዝኣምን ማለት እዩ ማለት መቃወሚ ድጋፍ ገለ ዝብሉ ቃላት ሲንተፈሊጦሙን ከስቢዩ ምክንያቱ ተዘይፈሊጥኮ ታኢኻ ትገብር ዘለኻ ኢሉ ንዓኸውን ማለት እዩ ዋላ ንዑ እንደሓለኻሉ ንዑ ሓሊኳ መጽዮ ቀትለኒ ዝኽእል ሰበብ ዘለዎ ዓዲ ማለት እዩ ብዙሕ ነገር እዩ ዝፍጠር ስለዚ ብጣዕሚ ከምዚ ዓይነት ተርምታት ኣመለኻኽታታት ምጥራይ ነው ዓለት ሕብረተሰብ ጽቡቕ እዩ ድሓኒ ኣብ ዝኾነ ናይ ለውጢ ከይድታት ስንርከብ ኢና ማለት እዩ ከም ሕብረተሰብ ትግራዋይ ሓወይት ብልተኸን ከሓሳዊ ኣብ ምስልነት ካትነብር ወዲ ሰራይ ከይሓቆፍካ ወዲ ሰራይ ከይኽበርካ ወዲ ትግራይ ክትኽብር ኣይትኽእልኒኻ ተረዲኻኒ አይኖ ሰዓት ሓቂያ ስለዚ ሲ ካብዚ ፀቢብነት ወፂና ሲ ኮሎግዛይ ሰራይ ሓማሴን ገለ ወፂና ኩላትና ሓደ ስሙር ኤርትራው ግንባር ፈጢርካ ኻን ስርዓት ይግደፍታ አልዮ ትግራዋይ ሓወይ ትብል ተሊኻ ኻ ቅድሚ ትግራዋይ ወዲ ሓማሴን ሓውኻ ኸውን ደሎ ወዲ ሰራይ ሓውኻ ኸውን ደሎዎ ዳሕራይ ኻን ትግራዋይ ሓወይ ትብል እምበር ወዲ ሓማሴን ሓወይ ከይበልካን ወዲ ሰራይ ወይ ወዲ ኮሎግዛይ ሓወይ ከይበልካን ትግራዋይ ውን ሓወይ ክትብሎ ኢስ ኢምፖሲብል ክኸውን ስለዘይክእል እዛ ሶሎ ዝብላ ዘሎ ኣነስ ሚረላ ኣለኹ ሓቂ እዩ ስለዚ ክሰምዖ ክንክእላለን ጽቡቕ ምርድዳእ ይፍጠራሎ ምሽለኩም ዓንቶ ማለት እዩ ካብዞም መናእሰይ እዚኣቶም ከም ዝንሪኦ ዘለና ብዙሕ ጎበዝ ዝኾነ ተዛረብቲ ጽቡቕ ቃላት ዝዛረቡ መናእሰይ እውን ንሰምዕ ኣለና ማለት እዩ ስለዚ ብወገነይሲ ብጣዕሚ ደስ ይበለኒ ኣይተረፈን ማለት እዩ ከምዚ ዝኣመሰሉ መናእሰይ ይፈርዩ ኣለዉ ከም በዓል ወዲ ኪሮስ ምርድዳእ ተፈጢሩ ምርድዳእሲ ጀሚሮም ኣለዉ ማለት እዩ እዚ ከዓ ይበል ዘብል እዩ ኣፍሪካ እንታይ ትፍተይ አይነይ ሕጂ ዲሞክራሲና ንምለስ ካብ ኤርትራ ንምንታይ ትቃለሳላ ትበርገን ማሕመድ ትበሃል ገደመለሲ ንምንታይ ትቃለሳላ ፍትሕና ኣደሊ ፍትሒ ኣብ ኤርትራ ሲ ትፍትሒ ከረዳካ ንሱ ወሪዱ ንዑ ክእለ ይኸድለ ዘለኻ ቀዳ ነገር ኤርትራዊ ኩላኻ ትደላይ ፍትሒ ትበሃል ነቲ ዘሎ ስርዓት ክተኣለ ጥራሕ ዕላማኻ ሓንቲ ነገር ክብለኩም ኣቑሉ ክወርሃልኩም ሓፃረረኩም ነቲ ዘሎ ስርዓት ክተኣለ ጥራሕ ዕላማኻ ድሕሪ ዝመፀኸኒ በቃ كم من أوروبا حراي فتحي أوجي كان السوتا علي ويموت وقتل كاسي اتزول سرعة مالد كم من أوروبا غني كرداكا تمرتانا تمارا واقع حفل الكادي جنذب كان يسدرها أنا يدكها كل نجار مسوات قبل الكادي وكان كل نجار حلف الكادي تاينعها أين تفتحي أين الديمقراطي أين تنازلت تفوتوا بوليتيكا تفوتوا حجي زبر زلو افريكاውያን ሲ ስርዓት ይፍርስምበር ስርዓት ምትካላ ይኽእሉን እዮም ዝበሃላ በሃላ ልዒሉ ተቆልዓውን ዛረው ዘሎ ነገር ሓቂ እዩ ኣዛራርቡ ምናልባት እንዳቀለደ ወይ ካተናዲዱ ገለ ክመስል ይኽእል እዩ ግን ስርዓት ክናሊና ትብሊኻ መብዛሕት ግዜ ከምሰብ ብዙሓት ሰባት እንትዛረው ሰሚዕኻ ትኸውን ኢኻ እቲ ዋና ሽግሩ ግን ስርዓት ምሳለኻ ሲ ተቐፂሉ ዘሎ ዝኾነ ስርዓት ሲ ከመይ ጌርካ ይትከል ትፈልጥ ዶ ዘይትፈልጦ ኮይንካ ዋጋ ያብሉን ዝኾነት እዋም ነይረናኻ ሲ ንእሽትለይ ፍረትብ ተኽሊ ነይራትካ ብዝተወሰነ መጠን
ሓንቲ ፍረ ብዓመት ከውን ትኸሊ ሓጂ ንዓ ምስተ ነቐልካያ ወይ ከዓ ምሒኻ ወይ ከዓ ቆሪፅካ ተደረቢኻያስ ካሊእ ልዕሊኣ ተፍሪ ዲኻ ተምፅእ ዘለኻስ ወይስ ናብ ሽግርካ ተኣቱ ዘለኻ እዚስ ክትፈልጦ ይግባእካ እዩ ዝብል መለኻኽታ ኣለዎ ዝሓው ማለት እዩ ጽቡቕ ሓሳብ እዩ ንስኻትኩም ሲ በርጌድ ንሓመዱስ ድሕሪ ስርዓት ምእላይስ ስርዓት ከመይ ከም ዝትከልስ ኣይትፈልጡን ኢኹም ወይ ከዓ እንታይ ይኸውን ንባዕሉስ ትመፀኩም ጣጣስ ትፈልጥዎስ ኣይትፈልጥዎን ወይስ ሽዑ ምስ በፅሐ ነርክበሉ ኢና ኢልኩም ኢኹም ሒስኩምዎ ዘለኹም ጽቡቕ ገዛዕየ ሂብኩም ዘሎ ዕዮ ገዛኹም ውሰዱ እታ ቤተክርስትያን ኢድኩም አልዕሉላ ኢድኩም አልዕሉ ሓሲኻ ዝመጽእ ለውጥ የለን ሓሲኻ ዝመጽእ ፍታሕ የለን ደላይ ፍትሕ ብሓሶት ክረኽቦ ዝኽእል ፍታሕ ግን የለን ብሓሶት ከምጽኦ ዝኽእል ፍትሕ ግን የለን ሓሶት ፍላይ ኣብ ርእሲ ቤተክርስትያን ብፍላይ ኣብ ርእሲ እምነት ዝግበር ጸለመ ሓደጉ ይበዝሕ ኣታ መንእሰይ ንምንታይ ከምዚ ይገብርሎ መስለካ ሰብ ክበኣስ ይኽእል እዩ ክቃተል ዓዲ ብዓዲ ህዝቢ ንህዝቢ ገዛ ሕዋት ንሕዋት እውን ክትበኣስ ትኽእል ኢኻ ኣብ መወዳእቱ ዝዓርቀካ ግን እምነትካ እዩ ብኣምላኽ ኢኻ ትዕረቕ ብመላእኽቲ ኢኻ ትዕረቕ ታቦት ኣውሪዶም ኣቦታትና እዮም ዝዓርቁኻ መታንታ ናይ መወዳእታ ነዚ ህዝቢ እዚ ወይ ነዚ መንእሰይ እዚ ተኾራሪዶ ኣሎ ክትዓርቆ ትኽእል እምኖት እያ እታ ቤተክርስትያን እያ ንዓ ኣጀንዳ ጌርና ንስራሓላ ንዓ ነፍርሳ ንዓ ኣብ ክልተ ንመቃላ ተባሂሉ እዩ ንስኻ ጽባሕ ፍቕሪ ንኸይትገብር እዩ ናብታ ቤተክርስትያን ኣጀንዳኦም ዝገብሩ ደለዉ ለባም ትክክለኛ ዓይነት ዘረባ ዝዛረብ መንእሰይ ርኤ ማለት እዩ ማለት ከመይ ተበርሂካ ዝሓወይ ቀዲሙ በአግባቡ ትማል እንዳውጋዕ ሁሉ ጽናሕ ወይ ካብ ዝኽልተ መዓልትሲ መሰረትኩም ኣይትልቀቁ ወይ ከዓ መሰረትናስ ክንገድፍ የብልናን መሰረት ካን ድሕርዳ ገዲፍካ እዩ ትሽግር ዝመጽእ ማለት መሰረትና ማለተይ እቲ ባህልና እቲ እምነትና እቲ ካይዳና እንዳገደፍናዮ ድሕርዳ እንዳጠንጥናዮ ኸይድና ብድሕሪኡ መርገጽ አልቦ ምስኮና ፍሬም ዘይብልና ምስኮነ ከምዚ ልጓም ዘይብላ ቀይድ በትኽ በቕሊ ናብ ዝኸድካዮ ትኸይድ መወዳእቱ ጠፊእኻ ከተርፍ ክትጠፍእ ተለኻ ድማ መምለስ ዝበሃል ነገር የብልካን አንጻር ሃይማኖቶም አንጻር ህላዊኦም አንጻር እምነቶም ደው ኢሎም ዘለው ግን እግዚአብሔር ይፍረዳም ወንጓና ካላ ሓንቲ ይብሎም ኣይሮግሞም ኣይብሎም ዝብሎም ተሊን ግን ደጊሞም ነው ከሓስቡ ናብ ልቦም ተመይሶም ካተነስ ይሕሚቅለታ ሕቶትና አምላኹ ምሳይ አይተባሱ ወይ ምስ ሓደ ሰባሱ ምስ አምላኹም እዮም ተባይሶም ምስ አምላኹም ይተዓረው ታሚኤል ከ ዝብል ዘሎ ማለት እዩ አንጻር ቤተክርስትያን ተጠው ይትበሉ እንተዘይ ኮይኑ ከ በአምላኹም ፍርድ ይርከቡ ይዝብል ዘሎ ማለት እዩ ዚኣታናቱ ዘረባኻ ብጥቕለለ ቢልና ክንሪኣ እንተለና እስኪ ታዩ ንዓና ንብርጌድ ንሓመዱሲ ኢሎም ዝገልጽዎ ዘለዎ ማለት እዩ ንዕኦም ማለት እቲ ንዓና ዝብልስ ኣነ አባል ብርጌድ ንሓመዱ ይኮንኩን ኣነ ናይ ብርጌድ ንሓመዱ ቃልሰሲ ሰፖርት ይገብሩ ማለት ሲ ናይ መንኣሰይ ቃል ስለ ዝኾነበትን ዓይዝ መስለንስ ትኽክል ይመስለኒ ለናተይ ሓሳብ ዘንጸባርቕ እምበር ኣባሎም የኮንኩን ንዓናሲ እንታይና እዩ ይብል ኣለዎ ማለት እዩ ንሱ ስለዚ ንስማዕ እስኪ ወዲ በሻሻ ንዓና ጸላኢና ዲፈታዊና ትእስትኻ ንሱ ዋ ኣማይታ ሸሓት ኤርትራውያን ኣብ ኣዲስ ኣበባ ይነብሩ ኣለዉ ይበልዑ ይሰትዩ ይድቅሱ ኣለዉ ኣብኣ ስለ ዘለዉ ስድራና ኣሕዋትናን ቀሲልና ኣለና እንታይ ገይርሃና ኣዲስ ኣበባ ወለድና ናብ ኣመፅ ማይ ይሰትዩ ኣለዉ مش دقوم يرخبوا له دقوم يمرعوا له تاجرهنا حد سود بشاشة بقوله نحنا من قصتي تبعنا نقول تمرسي من قصتي تبعنا نقول نحنا نسخاود بشاشة بقوله هاي قدال لنا نحنا ሕጂ ጽቡቕ ዝኾነ ዲፕሎማሲያዊ ርክብ ንምስራት ዝገብሮ ዘሎ ካይዳ እዩ ታብቲ ዘረቡን ከምኡ እዩ ማለት እዩ ግን ኣነት ጽቡቕ ታይ ዝበሃል ለውጥ ከምጽእ ዝኽእል ሲ ሓበራዊ ተዝኸውን ወይ ከዓ ጠቕላሊን ኣሳታፍን ተዝኸውን እዩ ተዝሓሸ ክኸውን ነይሩ ብዙሓት ሰባት ዝኣምንሉ ብዙሓት ሰባት ምክንያቱ እቲ ጉዳይ ንብዙሓት ሰባት ይጸሉ ከይዱ ንሓደ ሰብኣይ ይጸሉን እዩ ንወለድኻ ጥራሕ ኣውፂኻ እውን ኩሉ ሰብ ወፂ እዩ በቃ ካብ ጸገም ክትብሉን የብልካ እንድሕር ናይ ሓቂ ኮይኑ ስለዚስ ወለዲ ሓውካ ቤተሰብ ዘመድ ብሙሉኦም ገለ ዝበሃሉ ምሻሎ እዚኦም ኩሎም እውን ዝጸሉ እንድሕር ኮይኑ ናይ ግድን ወዲ ዓድኻ ጸልዋ እንድሕር ኮይኑ ብሓፈሻውን ከዓ ዋ ንዓይሲ ብቐጥታ ይረኸበኒ ዘሎ ጸገም የብሉን ክትብል ኣይትኽእልን ማለት እዩ ስለዚ ኣነ ከም ዝመስለኒ ዘሎን ወለድና ይዕቁበልና ስለ ዘሎ ሕጂን ወላዲኻ ይዕቁበልካ ክህሉ ይኽእል ብኣግባቡ ግን ኣካይድኡ ማለት ውሕሉል ብዝኾነ መንገዲ ተረዲእኻሲ ሓበራዊ ፍታሕ ሓበራዊ ዕብየት ከምጽእ ዝኽእልን ኣብቲ ዞባኻ ድሌት ሰላም ሕብረተሰብ ብሙሉእ ሰላም ይዝደል ዘሎ ከምጽእ ይኽእል ዶ ዝብል ኣመተን ጠመተን ምግባሩን ኣድላይ ስለ ዝኾነ ብኡን ተትሪዮ ጽቡቕ እዩ የዝብለካ መምህር በየነ እሺ ይቐጽል እስኪ ሓደ ዕውድ ከዓ ነዚ ክንሰምዕና እዚ ኳ ዓውድ የዝብል ኣነ ኩሉ ግዜ ስራ ሰላዮች አዲስ አበባ ጨብለው የሚሰልሉት ለምንድን ነው ስራቸውስ ምንድን ነው ግብጽ ሰው በሙሉ ተጠራርጎ መውጣት አለበት እነዚህ በሙሉ ሰላዮች ናቸው ሴራ ነው የሚሰሩት አሻጥር ነው የሚሰሩት እዚህ ኢትዮጵያ ምድር ላይ ቁጭ ብለው በኢትዮጵያ ላይ እንዲያሰሩ የፈቀዳችሁት እና
እናንተ ናችሁ እዚህ ጋር ታይዝ ብዘሎ መሲልኩም አብዚሲ ኤርትራውያን ክነብሩ ትፈቅድሎም ዘለኹም ንኹስድሉ ገለ ንኽብሉ ኢኹም ፈቂድኩም ሎም ኢሊ ይዛረብ ዘሎ ማለት እዩ ሕጂ ኣነ ዕቡድ እዩ ዕቡድ ኢለኩም ማለት ዛረውን ዘይዛረውን ኣይፈልጥ እንድዕሉ ከም ደስ ዝበሎ ይዛረብ ኣነ እንታይ መኽፈል ይጠሊ ኢኹም ተወሳኺ ኣብ ደስ ዝበሎ ይፃረፍ ንደስ ዝበሎ ይዛረብ ይራገም ገለ ዝውዕል ሰብስ ብዙሕ ኣድህቦ መሃብ ኣድላይ ኣይኮነን ግን ኣብቶም መናእሰይ ይኹን ኣብቲ ካሊእ ሕብረተሰብ ብዝተኻእለ መጠን ከምዚ ዓይነት ዘረባታት ሕማቕ ስለ ዝኾነ ሓደጋ ክፈጥረሎም ስለ ዝኽእል መናእሰይ እንታይ እየ ዝብለኩም ኣነ ኩሉ ግዜ ክትመሃሩ ኢልኩም ተመፂኹም ወይ ከዓ ትምህርትኩም ኣቋሪፅኩም ሞንተ ነርኩም ማለት እዩ ብዝተፈላለዩ መንገድታት ኣብዚ መፂኹም ኣብ ኢትዮጵያ እንድሕር ደኣትኹም ኣብ ትግራይ ኩነ ብገለ ሃዋህው ተረኺብኩም ተመሃሩ ትሕቲልኩም مسيلكم ودعددي أنا ودخالي مريت دي جلجل زبل نجار قريفكم مسيلكم تماساسيلكم تمرتكم تمهارو سريع خازبل عند حركوين نجيدكم كلا تليكم نايسنت مويا جلجل مسبوز حسابات تراخبكم بوز حسنت يعني وص يوم زاجد مالتي خصاف حجي بعد كيروس أسفها بعد كورج أج بوز حسنت أو نجركم أي كده بعد بركة الله زبهار سنت بعد روبيل ونابزي سريع يوم بعد فرسلام ከምዚ እናገጠሞም ብዙሓት ነገራት ማለት እዩ ኣብታ ስርሖም ድንል ኢሎም ብምስራሕ ነታ ዓለም እዚኣ ክከስብዋ ክኢሎም እዮም ክትከስባ ዝደለኻ መንእሰይ ድማ ምስ ዝኾነ ይኹን ሰብ እንድሕር ዳኣ ተባሂሉ ይተረፍዶ ብቋንቋኻ ዘረዳዳእካሲ ዘይረዳዳእካ ሰብ እውን ይኹን ትሕትና ዓቕሊ ትዕግስቲ ጌርኩም ብስነ ስርዓት ማለት እዩ ተትሰርሑ እቲ ብጣዕሚ ጽቡቕ ዝበሃል ነገር እዩ እየ ዝብለኩም ኣነ እዚኣ ዘመሓላልፈልኩም ዝገርም እዩ ንኺድ እስከ ውሃትና ስልጣን ተለያይተው አያውቁም ላለፉት 30 ምናምን ዓመታት መንግስት ማጣት ማለት ለነሱ ሞት ነው ስልጣን ማጣት ሀብት ማጣትም ዝርፊያ ማጣት ማለት ነው የሚሆነው ይሄ አሁን በስልጣን ያለው ዋህድ ደግሞ በእኔ አስተያየት ስርወ መንግስት ነው ዳይናስቲ ነው አንድ ጥቅሙን የሚያስጠብቅ ዳይናስቲክ ቡድን ተፈጥሯል ህወሓት ውስጥ ስለዚህ ነገታቸውን ጠርጎ ራሱ ስልጣን ለመቆጣጠር ይፈልጋል እዚ ፎቶ እንድሕርዳ ኮይንኩም ሰብኣይ እዚ በሊሕን ምሁርን ይገብሩ ኣስራት ዝበሃል ማለት እዩ ታይዝ ብለና ዘሎ ግን በተናቱ ዘረባ ቋንቋ ዛረበ ዘለሲ እዚ ኣቶም ሲ ንስልጣን ክብሉ ብዙሕ ዓመታት ጸኒሖም እዮም በተመሰረተ መንግስት ዳይናስቲ ማለት ብትውልድን ሓደ እንዳመሓላለፎ ይጸኒሑ ይዝብሎም ዘሎ ንመን እዩ ንሕወሓት ማለት እዩ ስለዚ እቲ ምስጢሩ እንታይ ዛረብ ዘሎ ንሱ ሓድሽ ግዜያዊ ምሕዳር ሲ ክሰርሕ ይኽእል ምክንያት ፀራረግና ክንጥፎ ኢና ዝብለ ተሓሳስባ ስለ ዘለዎም ይዝብለና ዘሎ already حق ዝመስል ዘረባ እዩ حقነት ዘሎ እዩ ምክንያቱ አንጻር ግዜያዊ ምሕዳር ዝሰርሕ ብዙሕ በዚሕ ኣሎ ማለት እዩ ኣብ ትግራይ ሰላም ተይተረበሸተሎ ሰላም ተረብሹ ሓደ ተተሓዘንተሎ ተታሒዙ ተተኣሰረተሎ ተኣሲሩ ገለገለ ዝብሉ ናይ ታይም ዝበሃሉ እዮም ናይ ሕሶት ኣብ ፌስቡክ ኣብ ቲክቶክ ዩቲዩብ ገለገለ ዝልጥፍዎም ሓደ ነገራት እውን ከምዚ እዞም ንሳቶም ዝኾነ ነገር ዝህብዎ ማለት ሕጂ ኣብ ሹመ ዘሎ ዝኾነ ሰብ ክበኒ ኢልካ ተጸቢኻሲ ሓሶት ተወጋዕ ማለት እዩ ኣነስ ክጽሕፉ ተሎ ይህከዮም እንዴ ዝብል መብዛሕትኡ ግዜ ኣነ እኳ ከን ይርኢ ድሕሪ ተወሰነ ማለት ገንዘብ ተሂቡኒ ክጽሕፍ ይኽእል እንዴ ሓደ ሰሙን ክልተ ሰሙን ድሕሪ ግን ዓቐብ ከብለካ እዩ ዝብል ማለት እዩ ቮሚት ከብለካ ክብል ይኽእል እዩ ሓሶት ብኸመይ እዮም ዝቕጽሉ አይዶ ነው ስልኩም ኤርትራዊ ቡን ዳዊት ይኹን ረመጽ ይኹን ካልሁን ንሕና ኤርትራዊ ቡልቂ ጽል ዝበሃል የብልና ካባይ ጀሚሩ ማለት ንሕና ህዝብና ተወፅዒና ንብል ነርና እምበር ህዝብና ተወፅዒ ኣይኮነን ደልዩ ወይ ተወዲ ያላ ደልዩ ወይ ሰላማዊ ሰልፊ ዘውፅዑ ይብልኩም ናይ ትግራይ ክሳይ ተዳልየሎ ዝኸይድ የብልኩም ብርጌድ ሓመዱ ኤርትራውያን የብልዎ ኣብኡ ከዓ ጣጥ የብልዎ እንተነዋለዱ ተወዲ ያላ ንዓኹም ትመስለኩም ንዓኹም ይመስላኩም ሒዝኩም ፀጉዕኹም ጌርኩም ሂወትኩም ነበሩ ብእውነት የብለኩም ዘለኹም ኣነ ክሳብ ሕጂ ሲ ብልበይ ዝቃልስ ነይረ ተህዝብና ተወፅዒ እዩ ኣይፈለጠን ክመሃር ኣለዎ ክነቅሕ ኣለዎ ሄይ ድንዙዝ ነቑሑ ይፈልጥኒ ክነቅሕ ዘይኮነ ደልዩ ዘሎ ሲ ደልይዎ እዩ ምንቃሕ ጠፊዎ ኣይኮነን ዝገርመካ ነገር ሲ ኤርትራዊ ንዓይ ይብለካ ኣለኹ ንክቐትለኒ ፕላን ይገብር ኣነስ ወላዲተ ይብለካ ኣለኹ ይኣምን ንሶም ትምልሰሎም ይምልስልካ ይፈልጥዎ እዮም በቃ ናይዚ እንታይ ይበሃል እቲ ትግራዋይ ግን ይብለካ ኣለኹ ዝኾነ ናቶም አንጻር ተኸይድካ ናይ እንታይ ይበሃል በቃ ንዓኻ ከጥፈካ እዩ ዝደሊ ስለዚ እቲ መንእሰይ ብሓፂሩ እዚ መንእሰይ እዚ ተረዲዎ ኣሎ ማለት እዩ ተካይዳ በቃ ፈሊጥዎ ኣሎ ኦልሬዲ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ገለገለታት ዝነጥፍ ሰብሲ እንታይ እዩ ትዕልሙ ትልምታቱ እንታይ እዩ ትድልየቱ ሓንቲ ዘረባስ ከምዚ ሎሙ ዓንቲ መዋዓውዒ ዝሰርሕ ዘለኹ ኣነ እኮ ይዛረበ ዘለኹ ንኣብነት
ዝኾነት ንዕኡ ትመስሉ ህርመት ልቡ ትውስኸሉ ዘረባ ትዝርብ ተቢልካ ላይክ በቃ ኣጆኻ በርትዕ ቧ ጎበዝ ቧ ደስ ክብል ዘረባኻ ገለገለ ይብለካ ማለት እዩ ጽባሕ ሓቂ እንዲያታ ዘረባ ግን እታ ንሱ ሓሲብዋ ዝነበረ መንገዲ ሜይቢ ዘይ ክትከውን ትኽእል እያ مسوس أيت خيرن مسهرمة لبوس أيت السانن مالتيو نساخون كتبلك الله ختاي مقبار جمر كير نيجاتيف جزء زخونة صحفات نساق قدومو جل كوم عين خون بك عين التهوخ نختن إذا زخونة سبون أيت التهوخ نختو أصوم بخمو نحد سبسي مودة تير أخاس أيت أدو زبل صبغ بهالا كوي مودة أخساب تري كوفتبل زين دم حيشنا نخيد نايم حكي كما حيزو له يسكن رأيهم مرحتنا أفلا لا يكون بزيت فتحن أفلا لا يزقادوا مجلسات كما كنت أؤمن نصوع من بر سلامة كساتي برهان مالتيو كم زبل زلو قبائلك أنا باباسات أكير تسرحن من بر سلامة كساتي برهان لعلو أي بيت كنت بيت كريستيان أرثوذكس توهدو تجري بهلو كنت تجري ملكتو ذهبوا مجلسي وجلي بللو مالتيو بتعامل حزنيو إنويس تمجلسات هايديو ناي أباسات مجلسي أفنتهم مرحتسي أفلا لا يكون أصيبكم بحدا خدكم يبلو مالتي نساتهم بوليتيكا وأفلا لا يتردئوا مالتي بأقبو هايمانوتا وأفلا لا انتهي فترة يفلتني تسرار حنتايو نابئيز خيد حنت بيت كريستيان تاك تكون يروا قلا زبها اللقر بوزحي زولو مالتي كم حدا بيت كريستيان كتنسأل تلخاون بوزحات كيدتات علو ام زقاطمو ناي كحدة تمرتات كله يخيل زقاطم ناي حق تمرتات كسفحفح يخيل بزيادة زبلت تاريخ قلا صحيف كون يخيل نقولك أطقمو لحانت بيت كريستيان كجنسل زخيل زخونة سب كله يخيل أزي بمولو مريتاوي صاحب حجي زوقع هو مالتي مس هايمانوت تحز إيفن ولا حمت نقر يقولون هذا باباس ولك سلطانو جليو سلطان مالت مريتاوي صدق مالت سماوي سلازي ولك سلطانو دليو ندحر حانت بيت كريستيان كجنصليه ወይ كأخزارب يلو ወይ ፖለቲካ ذاتو إيد انتليو خوينو زخونه ነገር እንተገብርቶ አለ ንሕና ብምንታይ ኢና ንፈርዶ ምንም ዓቅሚ የብልና ንሕና ንፈጣሪ እንተ ዘይሉ ድሌቱ ከገብር ይኽእል ንሕና ግን ፍሬምና እንታዩ በቃ ንስኻትኩም ትኽተልዎም ሰባት ፍረ ሪኢኹም ተኸተሉ ኢና ተባሂልና ንሕና በሃይማኖትና ከም ይዝብል ፍረ ውጽኢት ገለትሪ ትውጽኢቶም ጽቡቕ ዝኾነ ሰብ ትኽተሉ ጽቡቕ ዝገብር ትሪእሉ ካብ ፍሪኡ ሪኢኻ ማለት ፍረ ንዓይ ዝኾነ ሹመት ከምዚ ኢላዶ ተሓደ ቦዚ ንክየገ ገጹ ዓጺጥ ስለጠፊኡ ዶ ተሓደ ሓዳሽ ታይ ዝበሃል መስሪቱ ዶ ተሓደ ሞጺ ካብ ታይ ዝበሃል ክሕዝዎ ተለው ሰላማዊ ሰልፍ ውጽሉ መሊሶም ከኣታ ይብሉ ሕጂ ነቲ ህዝቢ ኸይድኩም ንስኹም ከም ዓይነት ስብከት ይስበኹ ካብ ነቶም ኣመራርሓ ዛረቦም ነቲ ህዝቢ ኸይዶም ብኸምዚ ጥዑይ ዝኾነ ስብከት ክህልዎት ህዝቢ ምክንያቱ ኢች ኢንዲቪጁዋል እንድሕር ዳ ክርስቲያን ኮይኑ ኣባት ነፍሲ ዘየብሉ የለን ኣብኡ ይመሃር መንፈሳዊ መንገዲ ማለት እዩ ኣብ ጉባኤ ቀሺ ኣብ ሽምግልና ቀሺ እዞም ቀሸት እዚኦም ከዓ ኣደብ ገበርብልዎም ማሕበረሰብ ትግራይ እሺ ጸሎት ገይሩ ሕምበሻው ክፍልጽ እምበር ሕምበሻው ክፍልጽ ሃንዛው ክፍልጽ እምበር ናብ ፖለቲካ መንእትዮ ዝቀሺ ከመይ ዘለ ስርዓት እዩ ታይ ግበርኒ ስርዓት ሕጂ ቀሺ ናይ ሃንዛ እዩ ቀሺ ናይ እንጀራ እዩ ቀሺ ጸልዩስ እንጀራ ክበልዕ ኣለዎ ናይ ወድራ ያተሓሳስባ ከኣስ ኢሉ ናይ ዝኾነ ማሙሽ ማለት እዩ ማሙሽ እዚ ከዓ ትፈልጥ ይግባእካ እዩ ማለት ንስኻሲ ኣብ ኦፊሻል ዝተዋህበካ بتمرت درخو كايو معارج تمهرتي كله مال السلطان درجة نيرو كايكون كان تزارب زلها سوسنا خلت لك أنا مزراب زي أنا كحدل كاني حجت تزارب زلها تخلت كانت تقيم كها محبرة وميديا نقول جلس أسلاز جورا قدم من قصة ميديا تزخون أنا يزارب نسخة تزارب ببو ما أنا مسرحنا مالتي حجة الزارب زلوا بساعات زي خلت زلوا سب ولك أو خلته زري له انتس كوادا قالو دي انتس عد خانصلو محبراو ميديا لو مالتيو انا نهصن تنتقملو صبقو يزبل ملخاتا نزلني ابتنات كازلو ناي منع ነገር ካታ ይመስልካ እንድሕር ዘይት ፈልጥ ኮይን ካሶቕ ሃትብል አነ ዝብል ዘለኹ ኣብ ፈላላይ ናይ አብያተ ክርስቲያናት ዘሎ ዘረባ እንታይ ተዛረቡ ኣብ ፈላላይ መንግስታት ንምንታይ ኣድሂቦም መግለጽታት ይቦለው ሕጂ ኣብ ክርስቲያናት ዝግበር ዘሎ ብዙሕ ክፍተታትን ግድፈታትን ምእመን ዘይተማሃሮም ስራሕት ዳ ኣይበዝሑን ይናት ያባሃላ ناتك بهلاخا قشي قراسان زايو زبلي كابزي حليفسي نابزي سنتها اتيو زبلي نسخاون اتي نيلكا تزارب لها بولك سبكا اتيو يزارب له مخنياتو كم خاتكم زامسلو عرسه شوام بعلم مستشومو سباتينا تጨنقنا زلنا مالتي حجي ጥንቃቃ ኣብዚ ይዘድልي مصرافا يدلن نت ነገር ከተማሓሽ ደሊኻ مالتي ስለዚህ
ተይጸረብካ ምስትኻል ዝበሃል ነገር ኣሎ ቀጽል መንእሰይ ብረት ሒዙ ሳዋ ወሪስ እንደገና ኣብ ቤተ ክርስቲያን ኣትዩ ይቅድስ ኣለኮ እንታይ ተገረዲ እዚ ኮ በቃ ሓንሳብ ኦርቶዶክስ ካህን ቀሽ ኮይኑ ሓንሳብ ብረት ሒዙ ኣብ ሳዋ ወሪዱ تعليم من الصغار تعليمه متقاس تجميرو كهنة فريساكو قل ناتو بزي يقدس نبيت كريستيان امسهم قدس بلوا امبيتي لوها يصحنا الله اذا كنا بإرترا ايقلقلني اب إرترا ايسرهني ابتوم اب عالم زلو حنا مفداي زي فلطو سرحو خوني نفسك كلاخل قلنا بلا سب خير خوني اب إرترا كن ايسرهن بمكينه ليفت زحاتك حسب تمالا ان حساب سرجق ايل حساب تدا امساخه تغمتيلو كما نسغات حتى تنايت سبخ غدوفو كهر مكامچو قتلك ازمسس بعلها فقيدكا تمالا اني لكاس تمالا خيسب مكينه حدغا غتي مكان دحدا مويتو صابي هوت انت تعرفكا تحاتاتي خانايت زموت ትክክለኛ ዝኾነ ነጥብ ዘልዓለ መንእሰይ ማለት እዩ ኣብ ዓድና ከምኡ ማለት ብዙሓት ነገራት አካይዳታትን ኣለውና كم هزو نفلطو مالتي نسحقلهم زغرمونا زدنقنا دحرايك اب حقو انتخاتهم وشتاتيوم سي تساتافي نايت حقي كوينوم دم ناي بهالو صيتات مالتي بهلاوي منغدي بزغونه بتعم مسحقيوت منغدي سي حدا سب اسافرني لك عند حردا زخونه ነገር ኮይኑ بعلها بزمصخايو بزفقدك يا ቋጣጣ تركبت خوينكا ابزي عرسي كلاخل يدو ገለገለ عرسوم نخكلاخلو ዝባል انا نيجاتيف لكم يا انت وتحيزه مالتي كم هنبل يبلنا نتحساس بازي اخترف يزلو اوريدي حقكو انتي دي مسيكوا ود جبل نكاكع كلنا حق جبطي حق يزري انا نعخا بخلا الزراربا نعخا قال مشي بكا قال خمس حقها أبكر من مسكرت زي بكا بيت فرد مسكرنا بيت فرد نعين تايد بلني نعين تايد بلني بيت فرد تقامن هيبكا سوينا بأمنتي هيبكا تقا أيها بخوانا يفلتك أنت حريبكا نسي سعركا سلذي زخوانا نقرسي جبت خذلو اللو زبل كابزينا تحسب وسيدنا مالتيو جبت غيركا تزارب عليك زبل مخنبتنا اي تي فيديو غيرنا يالنا عبيه يسان مالتيو خمزي عينت صبق زبلو مهرتات كبنا مالتيو سلذي بزخونه بتعم زدنقنايو وقعي قلئي مالتيو نايلو مع انت فيديو نزي يمثل نيرو كسام موداتا مدب سلسته خاتاتلكمون ام موداتا دما شرفرو لكم سلتخدون ازي زمسغن مالتيو حساب ريتو كومنت كله ندحر عليكم حساباتكم كتغلصوا تخليكم ندحر زيبلكم كوين دما مالتيو سبسكرايب غيركم للشانل زي مخادو نعي حد عبي ناي عاوت منغديو مالتيو لوام كنخون لكم يا زمنه تشاو دحنا غنيوتا good light دحنا حضرت حواتي مانستيو